السلام عليكم الاخوان، بونجور توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. جينا كما صارت العاده، شوفوا فيديو جديد ديال غدا الحد لو 28 11 2021 رينيون ان كورس مع 3 وربع. ما صايبناش الفيديو ديال اليوم السبت، ما كانش عندنا الوقت وعيان شي شويه. مي قلت خديت هاد الوقيت باش نديبانيكم في هاد الفيديو ديال غدا اللي غيكون فيه كرو تنقاس كيكون زوين في اللعب. اصلا ديال اليوم كاينين لي طروازون اللعب شويه راه باين غيجيو هادوك لي صحاح. بالنسبه للكينتي ديال البارح اللي هي الجمعه، راه كان فاصل بالنسبه اللي سمع الفيديو كله، يعني العشرة قلت لك ضروري تلعبوا، واخا ماشي شي كينتي اللي خلص، مي كان تقدر تشدو غير في 12 درهم ولا 24 درهم. عطيتك 15 باز، وقلت لك الساول واحد فيهم واحد راه هو الاس. الا سمعتي في الفيديو الاس راه كان خصك تلعبو. والويت قلت لكم عاجبني، راه عاجبني مزيان حتى هو، غتحطو في لاباس يعني غتلقط دوك النويمرات، تدخل داك العشرة غتشد الكينت. حنا شدينا عندنا بزاف د المرات بالنسبه للجروب، بحق راه ما دارش، راه خلاص 40 الف فرانك ولا شي حاجه فحال هكاك، حاجه قليله. اون كومونس هاد الكينتي ديال غدا 3500 متر وتنقاس ستيبل شاس. نحاولوا نعطيوكم احسن ما عندنا فيها. اون كومونس افيك لو نيميرو 1 تو طاف، لونترينور لاشمال لو جوكي بريشارد، تبقى عنده سيزيام كاتريام سانكيام ساتيام سانكيام اونغر دو 11 وغادي ب72 كيلو ديال الثقل. نشوفو في مسافة 3500 واش حاضر ولا ماشي حاضر. متقلينو بزاف، وهو فهاد لاكورس خاسر مع الرواد ميكس 3600 اللي قريبة ما جاش في اوتو. Donc pour moi, le numéro un c'est mort. Et on continue avec le numéro 2, c'est Grandios, l'entraîneur Cabaret, le jockey réveillé 72 كيلو ديال الثقل. بالنسبة لي هاد كتبقى عندو 4 5 بريمي في لاميزيك نتاعو، بلا ما ندخل ليه غادي نلعبو ك outsider. Le numéro 2 c'est un outsider pour moi demain. انا نقيد ندير النومرات لي كنعطيكم. Et on continue avec le numéro 3, Drop Flights, l'entraîneur Cheyi, le jockey c'est Lestrade 9e arrêté premier 4e. عنده تما 4e، يا اما كي طومبي ولا كي اريتي ولا كيجي في هذه لاكورس الاخرى نتاعو. كانت في 4400 متر دار فيها 9. مي صراحة عاود كيهرب وكيمشي في الراس. غنلعب لكم هاد الطروا ديال شي كطوكار. Et on continue avec le numéro 4, c'est Footballisto, l'entraîneur serreur, le jockey c'est Schmedlen 13e arrêté 6e premier عنده واحد بريمي في ستيبل شاس. صراحة في المسافة القصيرة كيبقى مزيان، وغادي نلعب لكم هاد فوتباليستو كطوكار. Et on continue avec le numéro 5, c'est Grande Clermont, l'entraîneur Viel, le jockey CAFA 2e 4e 3e premier. هنا ما كيديرش لي بارطون بزاف كما كنشوف، مي تيران والمسافة كيمشي فيها مزيان، كيبقى ما خاسر ما حتى شي واحد. 5 حتى هو سي ان توكار pour moi demain. Et on continue avec le numéro 6, Elves de Balme, l'entraîneur Franck Nicolai, le jockey Webert 7e 3e premier في ستيبل 2e premier. هنا 16 بارطون داير فيها واحد 3 في اوتو
3500 تاهي كي دايرة كيبقى براني كعود ديال فرانك نيكولاي غناخدو كفافوري. دونك لو نيميرو 6 سي ان فافوري بور موا دومان كورسة واعرة غدا فيها هما. Et on continue avec le numéro 7, Roi de Mix Travel, der tombé في la course l'khra, femelle de 6 ans, deuxième, et quatrième في la musique ديالها كدير المسافات الطويلة. مسافة قصيرة هنا هي وداك فوتباليستو ما جاوش في اوتوي 3600 متر. دونك نرجعو لهداك فوتباليستو لي هو الكات وخديناه ونشوفو هنا اريتي هنا جا في كلير فونتان. دونك تاع داك فوتباليستو غادي نقتلو ملي لقيتو داير نافيام مع داك. دونك لو نيميرو 3 غنقصو علينا ديجا خدينا 4 نوامر واذكر بهم بجوج 4 5 6. دونك دابا وصلنا لهاد السات تا هو c'est mort. Et on continue avec le numéro 8, c'est Guardamar, l'entraîneur Melmel, le jockey Joliot, deuxième Steppel, quatrième, septième et premier. تاهو مسافات طويلة وخاسر مع مجموعة الخيول automatiquement c'est mort. Et on continue avec le numéro 8, numéro 9, c'est Jenses As, l'entraîneur Sey, le jockey Deborg, deuxième Steppel, tombé premier et troisième Steppel. يبقى تا هو عود ديال سي ندخلو نشوفو المزايا والخصائص ديالو. انجر تولوز برومي هانديكاب ديالو اوتوماتيكمون سي مور يمكن غدا دروب فلايت يكون مزيان. Et on continue avec le numéro 10, c'est Berel Bay, l'entraîneur Fertilier, le jockey Lochot, cinquième, sixième, deuxième, premier. Donc كيبقى داير cinquième في مسافة طويلة بالنسبة لغدا 3700 و 3800 دايرها مزيان. دونك الديس غناخدو ليكم كطوكار ما نقتلوش. Et on continue avec le numéro 11, Philippe, l'entraîneur Diz, le jockey Sharon, 14e, deuxième Steppel et premier les courses l'آخرين ديال الهي. كنركزو على هادو ديال ستيبل. كيبقى لو نيميرو 11 غادي ناخدو لكم كاوتسايدر. دونك لو نيميرو 11 c'est un outsider pour moi demain. Et on continue avec le numéro 12, c'est Espoir Royal, l'entraîneur Marc Roland, le jockey Philippe Perron, 6e, 3e, 4e la musique Endo. هنا 4400 داير معاهم 6e. Donc automatiquement le numéro 12 c'est mort. Et on continue avec le numéro 13 et des bombes, l'entraîneur Mena Tomel, le jockey Ebida, 10e Steppel, 2e Fly et 7e 13e. Donc كيبقى بالنسبة ليا هو automatiquement c'est mort. Et on continue avec le numéro 14, Ephedrine, l'entraîneur Franck Nicolai, le jockey Zoliani, 4e Steppel, 7e. Donc 4400 mètres de بلاصة معهم ك4e. غالب داك رواد ميكس ترافل اوتوماتيكمون 14 ما خفيف في البوا غناخدو ليكم كفافوري تاعو. شحال خدينا دابا 2 4 7 نوامبر. Et on continue avec le numéro 15, Galette des Fosses, l'entraîneur Boniz et Biotel. Le jockey c'est de Guilis, on garde 5 ans, 6e, 3e, 2e. خفيف في البوا غدا يمشي ب67 ونص.
أوطي 3500 متر جا فيها دوزيام. دونك غنختار ماد الكنز وغادي ناخدو ليكم كطوكار و عاود الثامن. Et on continue terminé avec le numéro 16 Fighter Jet. ترماو من 6e. Claire par Fontaine ديال شاي l'entraîneur le driver coton. دونك 6e 3e 2e في لا ميزيك نتاعو. وغادي ناخد لكم هاد 16 كا اتونسيون. هكا غادي نكونو ختمنا الكينتي ديالنا ب8 النوامرات بين فافوري اوتسايدر اي طوكار و نمرة وحدة كا اتونسيون. وبقى لي نقول لكم كان معكم جروب اون ليكين تي في. ما تنساوش لي لايك الفيديو بارطاجيو مع صحابكم. بون شونس ا جوج ا توتي ميرسي. دونك النوامرات اللي خدينا 2 4 5 6 10 11 14 15 و 16. pour les étrangers les la base de demain de Quintet c'est 2 4 5 6 10 11 14 15 et 16. Bonne chance à tous et à toutes et merci. والله يعاونكم الإخوة.